اسان اوه خوش نصیب ہوں جو اسان جو ہتھ ہن وقت جے غوث جی دامن میں آ ہتھ متھے کرے جواب دے خدا جی ذات دسے تھی قران اسان کے بدھایو آ قران سمجھایو آ 15 سی پارو سورہ کہف اللہ وارن جے در تے ہکڑو کتو ونی بیٹھو قران سمجھایو خدا وارن جي در تي انن جي چاوٽ تي هڪڙو ڪتو ويٺو ان ڪتي جي نسبت جڏهن الله جي دوستن سان ٿي ته پو ان ڪتي جو شان قران بيان ڪيو ڪتي جي نسبت الله وارن سان ٿي ان ڪتي جو شان قران بيان ڪيو ۽ قيامت جي ڏهاڙي ولين جي صحبت جي ڪري ان ڪتي کي الله جنت عطا فرمائيندو پو جيڪڏهن هڪڙو ڪتو ولين سان صحبت رکي انن جي صحبت جي ڪري انن سان تعلق رکھن جي ڪري انن سان نسبت رکھن جي ڪري الله ڪتي کي جنت عطا فرمائي ٿو قرآن ٻڌايو آهي پو تون اسان ته انسان آهيون دلبر نبي جا امتي آهيون ۽ تون جو منهنجو تعلق هن وقت جي غوث قمبر واري سائين سان آهي مجا پیارا عزیز دوستو امام غزالی رحمت اللہ علیہ پانچے کتاب احسن القصص کے اندر پان فرمائن تھا تو کچھ جانور صرف نسبت جے تعلق جے کرے جنت میں ویندا چھا جو تعلق انن جو جے کو تعلق جے کی نسبت رہی آ انن نسبت جے کرے ہوئے جنت میں ویندا پان فرمائن تھا تا پان فرمائن تھا تا اصحاب فیل جے جو اللہ ٹری اسی بار دے اندر ذکر کیو اوا ہاتھی جے تو جے منہ جے دلبر نبی جے ڈاڈے سائیں جو ادب کیو اوا ہاتھی جنت میں ویندی چھا جے کرے جو ان تو جے منہ جے آقا مدینے جے سائیں جے ڈاڈے سائیں جو ادب کیو زیب یعقوب حضرت یعقوب علیہ السلام جو وہ بگیڑو جے اچے گواہی دینی ہوئی تے اللہ جا نبی اساں جے متا حرام آ جو اساں کہیں بے اللہ جے نبی جے گوشت کے کھاؤں اے وا مچھی بھوت جے حضرت یونس علیہ السلام کے پانچے پیٹ جے اندر رکھیو اللہ جے نبی جی حفاظت کئیں مجا پیارا عزیز دوستو وا قبل بھی جنت میں ویندی جے حضرت سلیمان علیہ السلام جا آواز بدھی کرے پانچے لشکر کے چیو ہوئو تا حضرت سلیمان جو لشکر تو اچے و پانچی ڈڑڑن میں واپس ہلی ونیو متا لتاڑ جی ونیو یار یہ سب جانور مولا علی سائیں جن جو گھوڑو دلدل ایہا مجھے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم جے ڈاچی جے متھا سوار ہوندا ہا اوا ڈاچی ان تعلق جے کرے جنت میں ویندی او یہ جانور جے کرے انن ہستن سا تعلق رکھن تھا نسبت رکھن تھا یہ جنت میں ویندا او ہی اسا جڑا گناہگار عاشق جن پاجو ان وقت جے غوث جی دامن میں ویندو ایمانداری اساں جو تعلق آ اساں جو تعلق آ اساں جی نسبت آ ائی ہی نسبت کیڑی آ محشر جے میدان میں جڑی جہنم جو صفوں لگندیو اللہ جا دوست ویندا پوتے اساں جڑا گنہگار بیٹھا ہوندا مجا پیارا عزیز دوستو شا تھیندو ہی اللہ وارا اوتے بھی انن کے سنیاڑیندا متا تواں چو تو ہی تعلق ختم تو تھی ونے ہی تعلق ختم نہ تھو تھے ہتھ متھے کرے چو سبحان اللہ ہی تعلق ختم نہ تھو تھے ہی تعلق اوتے بھی قائم ا پو اوتے اللہ جا دوست جدی تواں کے دسندا تواں انن کے دسندو پو ہو اللہ جی دربار میں سفارش دیندا تے یا الہ العالمین ہی آیو ہوو ہن مکے وضو کرایو ہوو ہن مکے پانی پیاریو ہوو ہی مجی دربار تے آیو ہوو ہن مجھے پویا نماز پڑھی ہوئی یا الہ العالمین جی ہسا جنت میں ونجوں تھا ہنن کے بھی پان سا گڈ جنت میں وٹھی ونیو سبحان اللہ ائی اوتے ہنن جو سوال قبول تھیندو ائی اسا کے ان گال دے متھا یقین ا قیامت دے دہاڑے سڈ تھیندو یو من دو کل ناس بے امام ہے
هر هڪ پنهنجي پنهنجي امام سان اچي هر هڪ پنهنجي پنهنجي اڳواڻ سان اچي ڪنهن جو اڳواڻ ڪهڙو هوندو ڪنهن جو اڳواڻ ڪهڙو هوندو پر توجہ سان ٻڌو اسان جو اڳواڻ هتي به ڪمبر وارو پير آهي اسان جو اڳواڻ هتي به ڪمبر واري پير جا هي نوراني شاهزادا آهن اسان جا اڳواڻ هي هوندا اسان جو هتي به هنن جي دامن ۾ هٿ آ قيامت جي ڏهاڙي به اسان جو هٿ هنن جي دامن ۾ هوندو پو جڏهن اسان جو هٿ هنن هستن جي دامن ۾ هوندو ته پو پريشان ٿيڻ جي ڳالهه ناهي هتي به اسان جي مالڪي ڪئي ٿون قبر ۾ به مالڪي ڪندا ۽ محشر جي ڏهاڙي به اعلان ٿيندو اچو قبر واري جا مريد خدا جي ذات ڏسي ٿي لکن جي تعداد ۾ ڪروڙن جي تعداد ۾ اهي ماڻهو ايندا جن جو هٿ قبر واري پير جي دامن ۾ الحمدللہ نڌڻڪا ناهيون ٿڻڪا آهن مان پنهنجي محبوب مرشدن کریمن جو هڪ خطاب ٻڌان پيو پاڻ پنهنجي خطاب ۾ فرمائن پيا فقيرو پريشان نه ٿيو توهان نڌڻڪا ناهيو توهان جو ڌڻي آهي اسان جو ڌڻي آهي الحمدللہ اسان جو ڌڻي هن وقت جو غوث سائين قمبر شريف وارو آهي مجھا پیارا عزیز دوستو انشاءاللہ تعالی هي نسبت هي تعلق جيڪڏهن توهان جو قائم رهيو ماڻهو چوندا جي توهان کي مولانا خليل احمد سمجھايو ۽ ٻڌايو ماڻهو چوندا ته بابا سائين هيا الله جي ذات ڏسي ٿي هي اسان جو ايمان عقيدو آهي الا ان اوليا الله لا يموتون الله جا جيڪي دوست هوندا آهن اهي وفات ناهن كندا جيئن تون اسان وفات ڪري ٿا وڃو بلڪي اهي ڇا كندا آهن ولكن ينتقلون من دار الى دار انهن جي وفات ڪيئن هوندي آهي انهن جو هن دنيا کي ڇڏڻ ڪيئن هوندو آهي جيئن هڪ گھر کي ڇڏي ٻئي گھر وڃجي هڪ گھر کي ڇڏي ٻئي گھر وڃجي ته هي الله جي دوستن جو دستور آهي اهي هڪ گھر کي ڇڏي ٻئي گھر ڏي ويا آهن پر انهن جو فيض وڌندو رهي ٿو ڇوجو جيڪڏهن يقين كامل آهي امام شافعي رحمت الله عليه حضرت امام اعظم ابو حنيفا جي مزار تي وڃي ڪري حاضري ڀريندو هيو وقت جو امام وني حاضري ڀري ۽ اتي جڏهن نماز پڙهي هٿ ٻڌي ڪري نماز پڙهي ڪنهن چيو ته اي امام شافعي توهان هتي ڇو ايندا آهيو هي حاضري ڇا جي لاءِ ڀريندا آهيو پاڻ فرمائيندا ها ته اسان امام اعظم کان برڪت حاصل ڪرڻ جي لاءِ ايندا آهيون مجھا پیارا عزیز دوستو الحمدللہ ہی کرم اج بھی آہے ہانے بھی آہے اے قیامت تائیں مجھے پیر جو فیض ہلندو رہندو اوے جے کے طالب طلب وارا ہیں جن کے طلب ہے رب جے ذکر جی جن کے طلب ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جے عشق جی سرکی پیئن جی انہن کی طلب اج بھی پوری تھے تھی قیامت تائیں پوری تھیندی رہندی مجھا پیارا عزیز دوستو پوئتے کافی کم جیئں اساں جے پیارے بھاؤ خلیل احمد اواں کے ٻدھایو سب کم چھڈے کرے اساں جو پیارو بھاؤ سائیں حافظ صاحب نظر محمد بروہی ہی بھی مجھے محبوب مرشدن کریمن جی نظرن جو نواز اللہ عرض کئی تے سونا ماں ابا سائیں کے عرض کیو ہو جماعت اتے انتظار میں ہوندی جیکڈیں مہربانی تھے تو پو مجھے محبوب مرشد کریم جی دین جا حریص ہویا
تكتي بي او سائل موٹی نہ بنی ہر جگہ تے بنی کرے رسول اللہ جے عشق جو سرک پیارے ہوں تے مجھے محبوب مرشد کریم جے نورانی شہزادے کے جڑی مل عرض کیو ویو مجھے محبوب مرشد کریم جے نورانی شہزادے فرمایو تپو یو تا اساں جو کم ا یو کم اساں کے کرنو ا ہلو تا ہلو فقیرن کے بنی رسول اللہ جے عشق جو سرک پیارے ہوں سبحان اللہ الحمد لله ثم الحمد لله مجھا پیارا عزیز دوستو اسان خوش نصیب ہوں جو اسان جو حق ہن ہستن دی دامن میں آ ہانے سب گڑجی کرے دعا جو عرض کندا سے سائیں اسان جے لائے دعا جا ہتھڑا کھنن تے جیں سائیں جی دعا جے صدقے میں اللہ اسان کے دین دنیا جو بھلائیوں نصیب کرے جو کو وقت ہن دنیا میں اسان جو گزرے او ایمان جی سلامتی سان گزرے اے پانچ محبوب مرشدن کریمن جی نسبت سان گزرے جو وقت گزرے نسبت میں گزرے شو جو ہن نسبت میں وڈو مزو آ سائیں جا بچڑا ایندا رہندا تا انشاءاللہ تعالی توہاں زبردست خطاب بدھندو سائیں جو خطاب تو توہاں بدھو ہوندو اللهم آمین اللهم آمین اللهم آمین مجھے محبوب مرشدن کریمن جا نورانی شہزادہ دعا فرمائن تھا اواں سبھی پانجے پانجے نیک جائز مطلب مقصد تے آمین کہو سب آمین چو ऐं सभु गॾिजी करे दुआ कयो त अल्ला ताला असांजे मुर्शिदन करीमन हज़रत क़िबला साईं मखदूम अहले सुन्नत हज़रत साईं अताउल्ला साईं जन खे कामिल सैयद हज़री हयाती अदा फ़रमाए अल्ला ताला मुंहिंजे महबूब मुर्शिदन करीमन जे नूरानी शहज़ादनि ॾे ख़ैर करणु फ़रमाए मुंहिंजे महबूब मुर्शिदन करीमन जी हीअ जमात क़यामत ताईं आबाद रहे اللهم آمين فقيرن جو خير فقيرن جي بچن جو خير خصوصا هن گوٹھ وارن جو خير آمين جن وٽ جو مجا محبوب مرشدن كريمن جا نوراني شہزادا ميمان هن اللهم آمين لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم دوستو